يا أيها الإنسان ما غرك بربك الكريم. ما شاء الله ما شاء الله. الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. كلا سبحان الله. كراما كاتبين. الحمد لله الحمد لله. يعلمون बहुत अच्छा. अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह माशाअल्लाह माशाअल्लाह. माशाअल्लाह माशाअल्लाह. سبحان الله سبحان الله. माशाअल्लाह सुभान अल्लाह. سبحان الله سبحان الله سبحان الله.
يوم